السلام علیکم، جے شری رام، رادھے شیام، نمستے، جے کرشنا۔ دوستو، تہاݙے سامݨے اے تہاݙا سرائیکی سنگر پہلاج بھگت تہاݙی خدمت وچ حاضر ہے۔ میں انہاں دوستاں دا، جھوک ٹی وی والیاں دا ٻہوں شکر گزار ہاں، ٻہوں مشکور ہاں انہاں دا کہ انہاں نال رابطہ کیتا، انہاں میں جیہے ہک عام جیہے گلوکار کوں موقع ݙتا۔ تے اڄ میں اوں چینل تے موجود ہاں ہیں ٹائم۔ انہاں دا محبتاں، انہاں دا پیار، انہاں دا اے خلوص بھرا سٹوڈیو ݙیکھ کے میݙا اتنا دل خوش تھئے کہ میں جنت وچ پہنچ چکا۔ ساݙے پراݨے روایتاں، ساݙے روہی چولستان دے پراݨے رواج، ساݙے او وݙ وݙیرے جیڑھے ݙیڑھے مݙیاں اٹھاں تے لݙ کے ٹردے ہن، اتھاں او تصویراں موجود ہن۔ اتھاں او سارا ماحول، ساݙی چولستان دی سخاوت جیڑھی ہے، ایں سٹوڈیو دے اندر کھڑی ہے۔ اور میں دعوت ݙیساں، میرے جتنے دوست عزیز سرائیکی فنکار یا کوئی ٻیا فنکار، جئیں حوالے نال ہی کہیں کوں کوئی ہنر ہے تو او ایں چینل تے بلا تکلف آ سڳدے، انہاں نال رابطہ کر سڳدے، انہاں دے نمبر تے رابطہ کریسی تو اونکوں موقع ملسی۔ ٹھیک ہے سئیں، ساݙے دوستاں واسطے میں دعوت ݙینا فنکاراں کوں کہ او اتھاں آون تاں انہاں نال ٻہوں محبت ونڈی ویسے۔ اور اساں اتھاں آئے سے تے اتنی محبت ونڈی ڳئی ہے، اتنی محبت ملی ہے کہ میں الفاظ نہیں کہ میں جتنا تعریف کر سکاں۔ رضوان حسین سائیں اتھوں دے انہاں اپݨے انچارج ہن، انہاں دا ادارہ ہے جھوک ٹی وی، خاص طور روہی چولستان واسطے اے بݨیا ڳئے۔ اور اینکوں شیئر کریسو، لائک کریسو، ایندے نال جڑے رہسو، تہاݙی ہر آواز دنیا تے پہنچسی، اے ساکوں توقع ہے۔